ئەسسالامۇئەلەيكۇم، ئەزىز ۋەتەن. تەكرار سالامۇئەلەيكۇم. بۇ تۆۋەندە بىزنىڭكى ماۋۇ تەشكىلىي نېمە دوكلاتىنى بېرىش ئۈچۈن بىزنىڭ مۇئاۋىن رەئىسىمىز پەرھات يورۇڭقاش مۇھەممەدى ئەپەندىمنى دەۋەت قىلىمەن. پەرھات بىلەن بىز 93تە تۈركىيەدە تونۇشقان. 92نىڭ ئاخىرلىرىدا مەن ئانكارادا بىر تەشكىلات قۇرغان، ئەمما ئوتتۇرا ئاسىيادىن كەلگەن ئۇيغۇرلار بىلەن بىللە قۇرغان. تازا پائالىيەت قىلىۋاتساق، 94تە دولقۇن كېلىپ قالدى. دولقۇن كەلگەندىن كېيىن ئەمدى ۋەزىپەمنى دولقۇنغا ئۆتكۈزۈپ بېرىش مۇۋاپىق كۆردۇق. تارىخ ئاشۇنداق غەلىتىكى، 30 يىلدىن كېيىن مەن دولقۇندىن ئۆتكۈزۈۋالغان بولدۇم. شۇ 93-يىلدا بىز ئانكارادا پائالىيەت قىلىۋاتاتتۇق. پەرھات ئەپەندىم بۇ ئىستانبۇلدا پائالىيەت قىلىۋاتاتتى. 93تىكى ھېلىقى مىللىي قۇرۇلتايغا بەرابەر قېتىلغان بولدۇق. ۋە ئۇنىڭ ئۇ كۈندىن بۈگۈن 30 نەچچە يىلدىن بېرى بەرابەر ئىشلەپ كېلىۋاتىمىز. قۇرۇلتايغا جىق خىزمەت بەرگەن بىر دوستىمىز. بولۇپمۇ مۇشۇ تەشكىلىي ئىشلاردا تەجرىبىلىك بىر دوستىمىز. ھازىر مەن پەرھات ئەپەندىمنى دەۋەت قىلىمەن. پەرھات ئەپەندىم ئۆزىنىڭكى مۇشۇ تەشكىلىي ئىشلارغا مەسئۇل بولغان مۇئاۋىنلىرى ۋە ياردەمچىلىرىنى چاقىرىدۇ ۋە بىزگە دوكلات بېرىدۇ. مەن گېپىمنى پەرھاتقا ئۆتكۈزۈپ بېرىمەن. رەھمەت. رەھمەت، ھۆرمەتلىك رەئىسىمىز دوكتور ئەركىن ئەكرەم ئەپەندىمگە. ھۆرمەتلىك ۋەكىللەر، ئېكران ئارقىلىق قۇرۇلتىيىمىزغا قاتنىشىۋاتقان قازاقىستان ۋە باشقا دۆلەتلەردىكى ۋەكىللىرىمىز ھەم قېرىنداشلىرىمىز، بەزى سەۋەبلەر بىلەن كۈن تەرتىپى بىراز ئۇزىراپ قالدى. بۇ سەۋەبتىن سىلەردىن ئالاھىدە ئۆزۈر سورايمىز. ئەزىز قېرىنداشلار، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى 2004-يىلى قۇرۇلغان ۋاقتىدا، ھەممىڭلار بىلىسىلەر، دۇنيانىڭ ھەر قايسى ئەللىرىدە پائالىيەت ئېلىپ بېرىۋاتقان ئۇيغۇر تەشكىلاتلىرىنىڭكى قوشۇلۇشىدىن، بىرلەشمىسىدىن بارلىققا كەلگەن بىر تەشكىلات، يەنى كونفېدېراتسىيون شەكلىدە تۈسنى ئالغان بىر تەشكىلات. ئۇنىڭ ئۈچۈن قۇرۇلتايغا پەقەتلا تەشكىلاتلار ئەزا بولىدۇ، شەخسلەر ئەزا بولمايدۇ. ئۇ شەخسلەر پەقەتلا قۇرۇلتاي تەركىبىدىكى ھەر قايسى تەشكىلاتلارنىڭ ئەزالىرى بولىدۇ. مەسىلەن، بىز بۇ قېتىم قۇرۇلتاي ۋەكىللىرى سايلىمىنى ئۆتكۈزگەن ۋاقتىدا، 6-ئايدا قۇرۇلتاي ۋەكىللىرى سايلىمىنى باشلىغان ۋاقتىمىزدا نۇرغۇن ئىنكاسلار بولدى. ھەقلىق ۋە ھەقسىز ۋە باشقا سەۋەبلەردىن. ھەقلىق تەرەپلىرىمۇ بار. ئۇلارمۇ دەيدۇ، نېمە ئۈچۈن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىمۇ خەلققە ئېچىلمايدۇ؟ تىبەتلىكلەر، دۇنيانىڭ ھەر قانداق يېرىدىكى تىبەتلىكلەر ئۆزىنى قۇرۇلتاينىڭكى ۋەكىللىكىگە بىۋاسىتە كۆرسىتەلەيدۇ، بىۋاسىتە قاتنىشالايدۇ، بىۋاسىتە ئاۋاز بېرەلەيدۇ دەپ. ئۇ توغرا، ئەمما ئۇلار بىر نۇقتىغا دىققەت قىلمىغان. چۈنكى دۇنيانىڭ ھەر قانداق يېرىدىكى تىبەتلىكلەرنىڭ ھەممىسىنىڭ يانچۇقىدا تىبەتلىك كىنىشكىسى بار. نېمە ئۈچۈن؟ چەت ئەلگە چىققان تىبەتلىكلەرنىڭ ھەممىسى مەجبۇرىي تىبەتلىك بەدىلى تاپشۇرىدۇ. بىزمۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى خەلققە ئېچىلىش مەقسىتىدە 2016-يىل، 2017-يىلى چاقىرىلغان ئالتىنچى نۆۋەتلىك دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىدىن كېيىن تىبەتلىكلەردىن ئۆرنەك ئېلىپ، بىزمۇ خەلققە ئېچىلايلى دېگەن مەقسەت بىلەن ئۇيغۇرلۇق بەدىلى تۈزۈمىنى يولغا قويۇش چاقىرىقىنى 2017-يىلى چاقىرىلغان ئالتىنچى نۆۋەت دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىدا شۇ ۋاقىتتىكى رەئىسىمىز دولقۇن ئەيسا ئەپەندىم تەرىپىدىن ئوتتۇرىغا قويۇلغان بۇ چاقىرىق. ئەمما بۇ ئۇيغۇر بەدىلى تاپشۇرۇش بۇ تۈزۈمى چاقىرىقىنى بىز ئېلان قىلغاندىن كېيىن ئىنتايىن قاتتىق توسالغۇلارغا، يەنى خىتايغۇ توسالغۇلۇق قىلىدۇ تەبىئىي بىر ئەھۋال، ئەمما ئۆزىمىزنىڭ ئىچىدىنمۇ ناھايىتى قاتتىق بىر توسالغۇغا، پۇتلىكاشانغا دۇچ كەلدۇق ۋە بۇنى ئومۇملاشتۇرۇشتا مۇۋەپپەقىيەتكە ئېرىشەلمىدۇق تاكى ھازىرغىچە. ئىنشاللا، بۈگۈنكى سايلامدا ئوتتۇرىغا چىققان سەككىزىنچى نۆۋەت دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ يېڭى رەھبەرلىك ھەيئىتى بۇ يول ھەققىدە ئىزدىنە، چۈنكى خەلقىمىزنىڭ بۇ تەلىپى ناھايىتى ھەقلىق تەلەپ. ئەمما بۇ يەردە شەرت نېمە دېگەن ۋاقتىدا، خۇددى تىبەتلىكلەرگە ئوخشاش ئۇيغۇرلۇق بەدىلى پۇلىنى تاپشۇرۇپ، ئۇيغۇرلۇق كىنىشكىسىنى ئېلىش كېرەك. ھە، ئۇ كىنىشكىگە ئىگە بولغان ھەرقانداق ئادەمنىڭمۇ ۋاقتى كەلگەندە قۇرۇلتاينىڭكى ھەرقانداق ۋەكىللىك سايلىمىغا نېمە قىلىش، قۇرۇلتايلاردا سايلاش ۋە سايلىنىش ھوقۇقى بولىدۇ. بۇنى بىر ئەسكەرتىپ قوياي. چۈنكى بىزدە ئۇنداق بىر تىبەتلىكلەردەك ئۇنداق بىر ۋەزىيەتنى شەكىللەندۈرەلمىدۇق. ئىنشاللا بۇنىڭدىن كېيىنكى يېڭى رەھبەرلىك ھەيئىتى بۇنى ساقلا. بۇنىمۇ مۇشۇ يەردە ھەم ۋەكىللىرىمىزگە، ھەم ئېكران ئالدىدىكى خەلقىمىزگە بۇ نۇقتىنىمۇ بىر ئەسكەرتىپ قوياي دېدىم. خوش، ئەزىز قېرىنداشلار، بايا بىزنىڭكى سابىق رەئىسىمىز دولقۇن ئەيسا ئەپەندىم، ئىجرا كومىتېتىنىڭ رەئىسى ئۆمەر قانات ئەپەندىملەر قۇرۇلتىيىمىزنىڭ ئۆتكەن 3 يىللىق خىزمەتلىرى ھەققىدە ناھايىتى ياخشى، مۇكەممەل دوكلات بەردى. مەن تەبرىكلەيمەن. بۇلار ناھايىتى ئەتراپلىق دوكلات بەرگىنى ئۈچۈن ماڭا دېگۈدەكمۇ گەپ قالمىدى. مەن بايا دەپ ئۆتتۈم، بىز دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ھازىر 20دىن ئارتۇق دۆلەتتىكى ئاكتىپ پائالىيەت ئېلىپ بېرىۋاتقان ۋە شۇ يەردىكى ئۇيغۇر جامائىتىگە ۋەكىللىك قىلىۋاتقان 50گە يېقىن تەشكىلاتتىن تەركىب تاپقان. بىزنىڭ مۇشۇ 3 يىلدىن بۇيان، بايا دولقۇن ئەيسا ئەپەندىمنىڭ دوكلاتىدا، ئۆمەر قانات ئەپەندىمنىڭ دوكلاتىدا قەيت قىلىنغان نەتىجىلەرنىڭ، بۇ دەرىجىدە نەتىجىلەرنىڭ قولغا كېلىشىنى بىز مۇشۇ ھەر قايسى ئەللەردە پائالىيەت ئېلىپ بېرىۋاتقان قۇرۇلتاي تەركىبىدىكى قېرىنداش تەشكىلاتلىرىمىزنىڭكى پىداكار رەھبەرلىرى، پىداكار ئەزالىرىنىڭكى تىرىشچانلىقىدىن، ئۇلارنىڭ ئېلىپ بارغان تىنىمسىز ئېلىپ بارغان كۈرەشلىرىدىن، پىداكارلىقىدىن ئايرىپ قارىيالمايمىز. ئۇنىڭ ئۈچۈنمۇ بىز مۇشۇ يەردە ئولتۇرغان پۈتۈن ۋەكىللىرىمىزگە ۋاكالىتەن ھەم قۇرۇلتىيىمىزغا ۋاكالىتەن بىزنىڭ بۇ پىداكار قۇرۇلتاي تەركىبىدىكى 50گە يېقىن پىداكار تەشكىلات رەھبەرلىرىگە، ئەزالىرىغا تەكرار-تەكرار مىننىتىمنى، مىننەتدارلىقىمنى بىلدۈرىمەن. چۈنكى مۇشۇ تەشكىلاتلىرىمىز بولمىغان بولسا، بىز بۈگۈنكى ھالغا كېلەلمەيتتۇق ۋە بۇ دەرىجىدە زورىيالمايتتۇق ۋە مۇقەددەس داۋايىمىزنى خەلقئارالاشتۇرۇشنىمۇ ئەمەلگە ئاشۇرالمايتتۇق. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردە ھەرگىز سەل قارىمايمىز. بىز ئەزەلدىن تارتىپ ھەر قايسى دۆلەتلەردە، مەيلى چوڭ بولسۇن، كىچىك بولسۇن، ئۇيغۇر تەشكىلاتلىرىنىڭكى بۇ يەردە ئوينىغان رولى ناھايىتى يۇقىرى. تەشكىلات رەھبەرلىرىمىزگە قانچىلىك رەھمەت ئېيتساق ئاز. بايىمۇ رەئىسىمىز تەكرار-تەكرار بۇ يەردە ئۆزىنىڭ مىننەتدارلىقىنى بىلدۈرۈپ ئۆتتى. ئەزىز قېرىنداشلار، بىز دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى مانا مۇشۇ پىداكار تەشكىلاتلىرىمىز ۋە تەشكىلاتلىرىمىزنىڭ مۇشۇ پىداكار رەئىسلىرى بىلەن بىز دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى بولۇپ زورىيىپ، بۈگۈنكى مۇشۇ كۈنلەرگە كەلدۇق. يەنە ئۇنتۇپ قالغان رەئىسلەر بولسا، ما قۇرۇلتاي تەركىبىدىكى قېرىنداش تەشكىلاتلار، ھەمكارلىشىۋاتقان تەشكىلاتلار ئايرىم. مۇشۇ كۈنلەرگە كەلدۇق، ئەزىز قېرىنداشلار. ئەمدى بىز ھەر قېتىم مۇشۇ قۇرۇلتاي ئاچقان ۋاقتىدا، ھەر بىر قېتىم چوڭ مۇنبەرگە ھازىرلانغان ۋاقتىمىزدا ناھايىتى قاتتىق ھۇجۇملارغا، تەھدىتلەرگە دۇچ كېلىمىز، ھەم خىتاي تەرەپتىن، ھەم ئۆزىمىزنىڭ ئىچىدىكى بەزى ئىنسانلار تەرىپىدىن. بۇنىڭغا بىزمۇ كۆنۈپ كەتتۇق. بىز ھەر زامان بۇنداق ھۇجۇملارغا مەيلى ئىدىيە جەھەتتىن بولسۇن، ھەرىكەت جەھەتتىن بولسۇن، بىز ھەر زامان ھازىر ۋە بۇنىڭ ئالدىنى ئېلىپ كەلدۇق. ئەزىز قېرىنداشلار، بىلىسىلەر، 2021-يىلى چېخىيەدە چاقىرىلغان يەتتىنچى نۆۋەتلىك دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ئېچىلىدىغانغا بىر 2-3 كۈن قالغان ۋاقتىدا، بۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى مۇستەقىلچى ئەمەس دەپ، ھېلىقى ئىندىجېنس شامىلىنى چىقاردى، تەتۈر شامىلىنى چىقاردى. بۇ قۇرۇلتاينى تۈگىتىپ، پۈتۈن ئۇيغۇر خەلقىنىڭ دىققەت ئېتىبارى لوندوندا قۇرۇلغان ئۇيغۇر سوت مەھكىمىسىنىڭكى ھۆكۈمنامىسى ئېلان قىلىنغانغا ئاز قالغان بىر ۋاقىتتا، بۇ ئىندىجېنس تەتۈر قۇيۇنى بۇ زورىيىپ، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىغا قارشى ئىمزا توپلاش كامپانىيەسىگە ئايلاندى. يەنى قۇرۇلتاينىڭ تارىخى، داۋا تارىخىمىزدىن خەۋەرسىز بەزى تەنتەكلەرمۇ دەيلى، نېمە دېسەك دەيلى، بۇلار تەرىپىدىن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىغا قارشى ناھايىتى قاتتىق بىر ئىمزا توپلاش كامپانىيەسى ئېلىپ بېرىلدى. ئاساسىي شوئار نېمە؟ ئوتتۇرىغا قويغان يېتەكچى ئىدىيىسى بۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى مۇستەقىلچى ئەمەس. نېمە ئۈچۈن؟ مانا بىزنى ھازىرغىچە قوللاۋاتقان مەركىزىي تەشكىلاتلار، ئۆزلىرى تۇرۇۋاتقان دۆلەتلەردىكى تۇغقانلىرى بىلەن ئاكىسى، ئۇكىسى قۇرۇۋالغان تەشكىلاتلار ئەمەس. كەينىدە بىر ئادەم يوق، ھەتتا ئۆزىنىڭكى بالا-چاقىسىغىمۇ گېپىنى ئۆتكۈزەلمەيدىغان تەشكىلاتلار ئەمەس. ما پۈتۈن ھەر قايسى دۆلەتلەردە ئۇيغۇر جامائىتىگە ۋەكىللىك قىلىۋاتقان، شۇ يەردە گېپى ئۆتىدىغان، ھەتتا پائالىيەت دائىرىسى ئۆزىنىڭكى دۆلىتى بىلەن چەكلەنمەي، ھەتتا دۆلەت ئاتلاپ خەلقئارالىق بىر ھەرىكەتكە ئۆتكەن تەشكىلاتلىرىمىز ھازىرغىچە ئىزچىل تۈردە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنى قوللاپ كەلدى. يەتتە نۆۋەت دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىدىن بۇيان بىر تەشكىلات دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ تەركىبىدىن چىقىپ كەتكىنى يوق. بۇنداق تەتۈر قۇيۇنلارغا، بۇنداق شاماللارغا ئىشىنىپ، ياكى تەۋرىنىپ. ھەتتا سانى كۆپەيدى. يەتتىنچى نۆۋەت دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىدىن كېيىن قۇرۇلتاي تەركىبىمىزگە يېڭىدىن قۇرۇلغان ئۈچ تەشكىلات قوشۇلدى. زورىيىپ ماڭدى. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى بىلەن ھەمكارلىشىۋاتقان تەشكىلاتلارنىڭ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى بولغان پوزىتسىيىسىنىڭ ئۆزگىرىش بولغىنى يوق. مانا، شەرقىي تۈركىستان، خەلقئارا شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بىرلىكىنىڭ، ئۆلىمالار بىرلىكىنىڭ، شەرقىي تۈركىستان فېدېراتسىيىسىنىڭكى، ئۇيغۇر ئاكادېمىيىسىنىڭ ۋە بىز بىلەن ھەمكارلىشىۋاتقان باشقا تەشكىلاتلىرىمىزنىڭ مەسئۇللىرىمۇ ھەر قېتىملىق قۇرۇلتايلىرىمىزغا كېلىپ، 20 يىللىقىمىزغا كەلدى قۇرۇلتاينىڭ قۇرۇلغانلىقىنىڭ ۋە بۈگۈن مانا بۇ يەردە يەتتىنچى نۆۋەت دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىمىزغا قاتنىشىپ، ئۆزىنىڭ بۇ يەردە بىزگە بولغان قوللىشىنى ئىپادە قىلىۋاتىدۇ. بۇ نېمىدىن دېرەك بېرىدۇ؟ چۈنكى بۇلار دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ مەقسىتى ۋە غايىسىنى ئوبدان بىلىدۇ. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ مەقسىتى ۋە غايىسىگە ئىشەنگەنلەر بۇلار. بۇلار ھەممىسى ئۇيغۇر داۋاسىنىڭ تارىخىنى، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ تارىخىنى، قۇرۇلتاينىڭ مەقسىتىنى، غايىسىنى ئوبدان بىلىدىغان ئىنسانلار. شۇڭا بۇلار ھېچبىرى ئۇنداق تەتۈر قۇيۇنلارغا، ھېلىقى تەنتەكلەر تەرىپىدىن باشلىتىلغان تەتۈر قۇيۇنلارغا بۇنداق ئالدىنىپ كەتمەيدۇ. ناھايىتى سالماق ئىنسانلار. مەيلى قۇرۇلتاي تەركىبىي تەشكىلاتلىرىمىز بولسۇن، ياكى بولمىسا بىز بىلەن ھەمكارلىشىۋاتقان تەشكىلاتلىرىمىز بولسۇن. بىز بىلەن ھەمكارلىشىۋاتقان تەشكىلاتلارنىڭ سانى ئازلاپ قالغىنى يوق. 70تىن ئارتۇق تەشكىلات يەنە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى بىلەن ھەمكارلىق ئىچىدە ھازىر. ئەگەر بىز رەسمىي، غەيرىي رەسمىي قۇرۇلغان ۋە ياكى ئىككى، ئۈچ ئادەم قۇرۇلغان تەشكىلاتلارنى كەل بولدى ھەمكارلىشايلى دەيدىغان بولساق، يۈزدىن ئېشىپ كېتىدۇ. بىز سۈپەتكە ئەھمىيەت بېرىپ كەلدۇق ھازىرغىچە. بىر تەشكىلات بىز بىلەن ھەمكارلىشايلى دېگەندە، ئاۋۋال قانۇن تەستىقىڭ بارمۇ؟ سېنىڭ كەينىڭدە قانچىلىك ئادەم بار؟ ئۆزۈڭ تۇرۇۋاتقان دۆلەتتىكى ۋە يا ئۆزۈڭ تۇرۇۋاتقان شەھەردىكى ۋە يا ئۆزۈڭ تۇرۇۋاتقان رايوندىكى خەلققە ۋەكىللىك قىلىش سالاھىيىتىڭ بارمۇ، يوقمۇ؟ بۇنىڭغا قارايمىز. خوش، ئەزىز قېرىنداشلار، ئىنشاللا بۇ يەردە ئېكران ئالدىدىكى قېرىنداشلىرىمىز، خەلقىمىزغا شۇنى دېمەكچىمىز. ئەگەرچەندە خەلققە، سىلەرنىڭ تەلىپىڭلار بويىچە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى خەلققە ئېچىلسۇن، ھەر قانداق مۇھاجىرەتتىكى بىر ئۇيغۇرنىڭكى سايلاش، سايلىنىش ھوقۇقى بولۇشى كېرەك دەيدىغان ئارزۇيۇڭلارنىڭكى ھەقىقىي يوسۇندا ئىشقا ئېشىشىنى خالىساڭلار، ئۇيغۇرلۇق بەدىلى تۈزۈمىگە چاقىرىقىمىزغا ئاۋاز قوشۇڭلار ۋە ئۇيغۇرلۇق بەدىلىنى تۆلەڭلار. بۇ ۋاقتىدا بۇلارنىڭكى، سىلەرنىڭكى شەرتسىز ھالدا بۇ سالاھىيەتكە خۇددى تىبەتلىكلەرگە ئوخشاش سىلەرمۇ بۇ خىل شارائىتقا ئىگە بولىسىلەر. بۇنى بۇ يەردە قايتا تەكىتلەپ قوياي. ھېچقايسىڭلارنىڭكى يولىنى توسقىنىمىز يوق. ھازىر ئۇيغۇرلۇق بەدىلىنى تاپشۇرغان ھەرقانداق تەشكىلات، ھەرقانداق بىر شەخس كېلىپ، قۇرۇلتىيىمىزغا كېلىپ ھېساب-كىتاب سورايالايدۇ، سوراۋاتىدۇ بىزدىن. مۇشۇ قۇرۇلتىيىمىزنىڭ 20-يىللىق خاتىرىلەش پائالىيىتىگە كەلگەن نۇرغۇن ۋەكىللىرىمىز، مانا ئابدۇكېرىم ئابدۇراخمان كىرىپ، بىر كۈن بىزنىڭكى مالىيە مۇدىرىمىزنى بىر كۈن ياقىسىنى سىقىپ نېمە قىلدى، ھېساب سورىدى. باشقىلارمۇ بار ھېساب سورىغان، مەن ئۇيغۇرلۇق بەدىلىنى بەرگەن، نەگە ئىشلەتتىڭ بۇنى، ھېساب بەر ماڭا دەپ. ھېساب بەردۇق، ھېساب بېرىش مەجبۇرىيىتىمىز بار. سەن تەشكىلاتلارنىڭ نامايىشىغا قاتناشمايسەن. بەدەل پۇل تۆلىمەيسەن، ھېچقانداق پائالىيەتكە قاتناشمايسەن، بىر تىيىنلىق داۋاغا پايداڭ يوق. ۋەتەننى سامانلىقنىڭ يولى قىلىۋالىسەن، گۈلدۈرلەپ بارىسەن، گۈلدۈرلەپ كېلىسەن. ئەمدى قوپاپ، بۇ قۇرۇلتاينىڭ سايلىمى بولغان ۋاقىت، نېمە بولغان ۋاقتىدا بىزنىڭ ھەققىمىز بولۇشى كېرەك، سايلاش، سايلىنىش ھوقۇقى. قايسى يۈزۈڭ بىلەن دەيسەن بۇنى؟ بۇ يەردە ئولتۇرغان پىداكار، پىداكارلىق كۆرسەتكەن، بەدەل تۆلىگەن، ئۇيغۇرلۇق بەدىلىنى تۆلەپ كەلگەن بۇ قېرىنداشلىرىمىز بىلەن ئۇ خىتايغا گۈلدۈرلەپ بېرىپ كېلىۋاتقان، ھاياتىدا نامايىشقا قاتنىشىپ باقمىغان، كۆك بايراقنى كۆرسە ئالتە تاغنىڭ كەينىگە قېچىپ كېتىدىغان ئادەملەرنى قانداق سېلىشتۇرالايمىز بىز؟ بۇ يەردە ھەر بىر ئولتۇرغان ئادەم ئۇنداق ئادەمنىڭكى 10 مىڭ، 20 مىڭ نېمىسىدىن كۈچلۈك، نېمىسىدىن تەسىرىدىن كۈچلۈك. بىز ئۈچۈن قىممەتلىك بەدەل تۆلىگەن ئادەملەر. بۇنى بۇ يەردە ئالاھىدە ئەسكەرتىپ قويغۇم كەلدى، ئەزىز قېرىنداشلار. بىر تەشكىلات تەشكىلىي تۈزۈم بىلەن تەشكىلات بولىدۇ. بىز قۇرۇلتاي ۋەكىللەرنى سايلاش نېمىسىدە بولسۇن، جەريانىدا بولسۇن، قۇرۇلتاي رەھبەرلىك ھەيئىتىگە نامزات قوبۇل قىلىش جەريانىدا بولسۇن، نۇرغۇن بۇ يەردە بېسىملارغا، ھۇجۇملارغا، نېمىلەرگە ئۇچرىدۇق. نېمە؟ ۋاي، ۋەكىللىك شەرتلىرى ناھايىتى ئېغىر ئىكەن. ۋاي، رەھبەرلىك شەرتلىرى ناھايىتى ئېغىر ئىكەن. يا، ئويلاپ بېقىڭلار، بىر تەشكىلات، بىر تەشكىلىي تۈزۈم بىلەن، ناھايىتى قاتتىق پىرىنسىپ بىلەن ئۇ تەشكىلات بولۇپ ماڭىدۇ. تەشكىلىي، بۇ سىلەرنىڭكى، يەنى قۇرۇلتاي ۋەكىللىرىنىڭكى، قۇرۇلتاينىڭكى داۋايىمىزنىڭ ئامانلىقى ئۈچۈن. شەرتنى ئېغىر قويىمىز، ئەلۋەتتە. ئۇ خالىغان ئادەم كىرىپ چىقىپ كېتىدىغان بۇ خامانلىق ئەمەس. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى بولسۇن، باشقا تەشكىلاتلىرىمىز بولسۇن. بۇ داۋا قىلىۋاتقان بىر ئورگان. مەسئۇلىيىتى بار. ئۇنداق بولغانىكەن، ئەلۋەتتىكى، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ئۆزگىچىلىك پىرىنسىپلىرى، قائىدە يوسۇنلىرى ۋە نىزامنامىلىرى بولىدۇ. ۋە بۇنىڭغا بويسۇنغانلار، بۇنىڭغا چىدىغانغا چىقارغان دەيدىغان گەپ بار ئۇيغۇرلاردا. بۇنىڭغا چىدىغانلار، بۇنىڭغا بويسۇنغانلار، بۇنىڭغا ئەمەل قىلغانلار دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ تەركىبىگە كىرەلەيدۇ ۋە بۇ يەردە ئۇزۇن مۇددەت بۇ قۇرۇلتايدىكى ئۆزىنىڭ ئورنىنى ساقلاپ قالالايدۇ، ئەزىز قېرىنداشلار. شۇڭا بۇ يەردە مەن بوش گەپ قىلماي، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى بولۇپمۇ 2017-يىلى چاقىرىلغان ئالتىنچى نۆۋەت دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىدىن كېيىن، يەنى يېڭى بىر دەۋرنىڭ باشلىنىشىدىن كېيىن، دولقۇن ئەيسا ئەپەندىمنىڭكى رەئىسلىكىدە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى قۇرۇلتاينى مۇمكىن بار شەخسلەرگە تايانمايدىغان، تەشكىلىي تۈزۈملەرگە، پىرىنسىپلارغا تايىنىدىغان بىر ئورگانغا ئايلاندۇرۇپ، ئاشۇنداق بىر سىستېمىنى قۇرۇپ چىقايلى. شەخسلەر چۈشۈپ كەتكەن تەقدىردىمۇ، ئاشۇ سىستېما بىلەن ماڭىدىغان بىر تۈزۈمنى يولغا قويايلى. كوللېكتىپ قارار ئالايلى، كوللېكتىپ مەسلىھەت قىلايلى ۋە كوللېكتىپ مەسئۇلىيەتنى ئۈستىمىزگە ئالايلى. مۇشۇنداق بىر سىستېمىنى قۇرۇپ چىقايلى دېگەن چاقىرىقنى ئوتتۇرىغا قويدى ۋە بىز ئىلگىرى ئۇماچ بولۇپ كەتكەن بىزنىڭ قۇرۇلتاينىڭكى تەشكىلىي پىرىنسىپلىرى، تۈزۈملىرى ۋە ھاكازا. بىز تەشكىلىي تۈزۈمنى كۈچەيتىشكە پەۋقۇلئاددە ئەھمىيەت بەردۇق. بىز گېرمانىيە ھۆكۈمىتى تەرىپىدىن تەستىقلانغان نىزامنامىمىز ناھايىتى قىسقىلا، بىر ئىككى بەت، ھەممىنى دېيەلمەيمىز بۇ يەرگە. بىز قۇرۇلتاينىڭ ئېھتىياجىغا قاراپ تۇرۇپ، داۋانىڭ ئېھتىياجىغا قاراپ تۇرۇپ، قۇرۇلتاينىڭ ئاماللىقىنى كۆرسىتىپ تۇرۇپ، قۇرۇلتاينىڭكى نىزامنامىسىنىڭكى قوشۇمچە ئىزاھاتىنى تۈزۈپ چىقتۇق. بۇنىڭدا ناھايىتى كونكرېتنى، ھەر بىر كومىتېتنىڭكى، ھەر بىر قۇرۇلتاي رەھبىرىنىڭكى ۋەزىپىسى، فۇنكسىيون، ھوقۇق دائىرىسى ناھايىتى مۇكەممەل شەكىلدە بۇ يەردە ۋەزىپىلىرىنى بېكىتىپ، نەق، نەق، نەق بېكىتىپ چىقتۇق. قۇرۇلتاي رەھبەرلىرىنىڭ دىققەت قىلىشىغا تېگىشلىك پىرىنسىپلارنى تۈزۈپ چىقىپ، ئۇنى ماقۇللىدۇق ۋە قۇرۇلتاي رەھبەرلىرى، مانا، سەن رەھبەر بولساڭ، ما تۈزۈمگە ئەمەل قىلىشىڭ كېرەك. بۇنىڭغا بويسۇنىسەن. بولمىسا، بۇنى كۆرۈلىدىغان، قۇرۇلتاي تەرىپىدىن كۆرۈلىدىغان چارە بار. بۇنى بېكىتىپ چىقتۇق. قۇرۇلتاي ۋەكىللىرىنىڭكى ساپلىقىغا، ساغلاملىقىغا، ئامانلىقىغا كاپالەتلىك قىلىش ئۈچۈن قۇرۇلتاي ۋەكىللىرىنىڭ دىققەت قىلىشى، قۇرۇلتاي ۋەكىللىرى قويۇلغان شەرتلەر ھەققىدە بەلگىلىمە تۈزۈپ چىقتۇق. قۇرۇلتاي رەھبەرلىك ئاپپاراتىنىڭكى تېخىمۇ بىخەتەرلىكىگە كاپالەتلىك قىلىش ئۈچۈن بۇ يەردە قۇرۇلتاي رەھبەرلىرىگە قويۇلىدىغان شەرتلەر ھەققىدە مەخسۇس بەلگىلىمىلەرنى تۈزۈپ چىقتۇق. ئەزىز قېرىنداشلار، بىزنىڭكى بۇ قۇرۇلتاي ئادەتتىكى مەسىلە نەدىن چىقىۋاتىدۇ؟ بىزنى قۇرۇلتاينى ئادەتتىكى بىر مۇشۇ خەلقئارالىق تەشكىلاتلاردىن بىر خاتا چۈشەنچە بار. كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرىدا، NGOلاردا بولسۇن. بىزنى ئۆزلىرىگە ئوخشىتىپ قالدى، ناھايىتى ئاددىي. بىر بەتلىك نىزامنامىسى بار، ھېچقانداق مەسئۇلىيىتى يوق، ھېچقانداق غايىسى يوق، نىشانى يوق. پەقەتلا كىشىلىك ھوقۇق ماجىراسى قىلىدىغان، مۈشۈكنىڭكى ياكى ھايۋاننىڭ، ئىت ئېشەكنىڭ ھەققىنى قوغدايدىغان ئۆزلىرىنىڭكى ئوخشاش تەشكىلات دەپ ئويلاپ قالىدىغان ئەھۋاللار بار. بىزنىڭ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ناھايىتى يۈكسەك بىر غايىمىز. بىر ۋەتەننى قولدىن كەتكەن ۋەتەننى قۇتقۇزىمىز دەپ كۈرەش قىلىۋاتقان بىر مىللىي كۈرەش قوشۇنى. بۇنداق بولغانكەن، ئەلۋەتتە، بىزنىڭمۇ بۇنىڭغا چۈشلۈك تەشكىلىي تۈزۈملىرىمىز بولىدۇ، شەرتلىرىمىز بولىدۇ، ئەزىز قېرىنداشلار. خوش، بىز يەتتىنچى نۆۋەتلىك قۇرۇلتايدىن كېيىن بۇ تەشكىلىي تۈزۈملەرنى، پىرىنسىپلارنى ناھايىتى مۇكەممەل شەكىلدە بېكىتىپ چىقتۇق. رەھبەرلىك نېمىسىدە ئېتىراز ئەڭ كۆپ بولدى. ۋاي، بەك شەرت ئېغىر بولۇپ كېتىپتۇ. ھەرقانداق ئادەم بولالىشى كېرەك، رەھبەرلىككە نامزات بولالىشى كېرەك. بىزنىڭكى قۇرۇلتاينىڭ رەھبەرلىك بايا دەپ ئۆتتۈم. ئوخشىمايدۇ ئادەتتىكى تەشكىلاتلارغا. ئىنتايىن مۇرەككەپ بىر قۇرۇلمىغا ئىگە قۇرۇلتاينىڭكى تەشكىلىي نېمىسى. قەۋەتمۇ قەۋەت قارار ئېلىش مېخانىزمى بار. ئەڭ بېشىدا قۇرۇلتاي رەئىسلىكى بار. قۇرۇلتاي رەئىسى ۋە مۇئاۋىن رەئىسلەر، قۇرۇلتاي ئىجرا كومىتېتىنىڭ رەئىسى، مۇئاۋىن رەئىسلىرىدىن تەركىب تاپقان. قۇرۇلتاينىڭ يۈرىكى. ئەڭ مۇھىم مەخپىيەتلىك يۈكسەك نەرسىلەر ئۇ يەردە مۇزاكىرە قىلىنىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭ يەتكۈزۈش تېگىشلىكلىرى 44 كىشىدىن تەركىب تاپقان ئىجرائىيە كومىتېتىغا يەتكۈزۈلۈپ، ئۇلارنىڭ دەسلەپكى ماقۇللۇقىنى ئالىدۇ. ئۇنىڭدىن كېيىن كېڭەيتىلگەن قۇرۇلتاينىڭكى ئىجرائىيە كومىتېتىنىڭ كېڭەيتىلگەن يىغىنى بار. قۇرۇلتاي رەھبەرلىرى ۋە ھەر قايسى تەشكىلات رەھبەرلىرى قاتنىشىدىغان، بىر يېرىم ئايدا بىر چاقىرىدىغان. ئۇنىڭدا تەشكىلات رەھبەرلىرىنىڭ ماقۇللۇقىنى ئالىمىز. تۆتىنچى قەدەمدە ئاخىرىدا 2 ئايدا، 3 ئايدا بىر چاقىرىدىغان قۇرۇلتاي ۋەكىللىرىنىڭكى يىغىنى بار. بۇ يىغىندا ئۇنىڭكى ئاخىرقى قارارنى تاكى رەئىسلىكتىن تارتىپ ئىجرا كومىتېتى، ئىجرا كومىتېتىنىڭ كېڭەيتىلگەن يىغىنىدا ئېلىنغان قارارلار ئەڭ ئاخىرىدا قۇرۇلتاي ۋەكىللەر يىغىنىدا بىز بۇنى رەسمىي ماقۇللۇقنى ئۆتكۈزۈپ ئىجرا قويىمىز. قەدەممۇ قەدەم، قەدەممۇ قەدەم. چۈنكى مەخپىيەتلىككە بېرىپ چېتىلىدىغان مەسىلىلەر بىزنىڭ قۇرۇلتايدا ئىنتايىن كۆپ. بۇ خالىغان ئادەمنى ئەكەپ قۇرۇلتاي رەئىسلىكىگە، مەركەزگە، يۈرەككە. خالىغان ئادەمنى ئەكەپ قۇرۇلتاينىڭكى ئەڭ يۈكسەك قارار ئورگىنى بولغان ئىجرا كومىتېتىنىڭ ئەزالىقىغا ئەكەپ ئەكىرىپ قويالمايمىز بىز. ئۇ شەرتلەرگە چۈشىدىغان ئادەم بولۇشى كېرەك. قاتتىق كونترول قىلىمىز، ئىجتىمائىي مۇناسىۋەتلىرىنى تەكشۈرىمىز، ئىقتىسادىي كىرىم مەنبەسىنى تەكشۈرىمىز، تەشكىلاتلاردىن پىكىر ئالىمىز. شۇ رەھبەر نامزات بولغان دۆلەتلەردىكى جامائەت ئەربابلىرىدىن پىكىر ئالىمىز. ئىچكى ئىشلار كومىتېتى تەكشۈرىدۇ، تەپتىش ھەيئىتى تەكشۈرىدۇ. ئەڭ ئاخىرىدا قۇرۇلتاي رەئىسلىكى قارار قىلىپ، ئۇ نامزاتنىڭ سالاھىيىتىنى بېكىتىدۇ. شۇڭا خىتايلارمۇ دەيدىغۇ، بۇ قۇرۇلتاينىڭكى بۇ رەھبەرلىك ئىجرا كومىتېتى بولۇپمۇ، ئالىپلارنىڭ قارا قۇتىسىغا ئوخشايدۇ، كىرگىلى بولمايدۇ بۇنىڭ ئىچىگە دەپ. تامام، ۋەكىللىرىمىز ئىچىگە كىرىشى مۇمكىن. سانى جىق. ئۇنىڭغىمۇ بىخەتەرلىك كاپالەت قىلايلى دەپ، بىز بۇ يەردە كاندىدات ۋەكىللىك تۈزۈمىنى بىز تۇنجى قېتىم سەككىزىنچى نۆۋەتلىك دۇنيا قۇرۇلتىيى ئەمەلدىن قالدۇرۇۋەتتۇق. بىخەتەرلىك كاپالەتلىك قىلىش ئۈچۈن. پەقەتلا ۋەكىللەرنىڭ سانىنىمۇ ئازايتتۇق. ئازايتىپ، 170 نەچچە نەپەر قىلىپ بېكىتتۇق. نېمە؟ بۇ قۇرۇلتاينىڭ مەنپەئەتلىكى ئۈچۈن. بۈگۈن سايلىنسا يېڭى رەھبەرلىك ھەيئىتى بۇ قۇرۇلتاينىڭ ئىجرا كومىتېتىغا كىرگەندىن كېيىن، ئۇنىڭدىكى ھېس قىلىسىلەر. ۋەزىپە بېقىڭلار بۇنىڭ ئىچىگە كىرىپ. بۇ نۇرغۇن مەخپىيەتلىك كۆرۈپ چېتىلىدىغان نېمە، نېمە دەپ ئامېرىكا بىكار بىزگە ياردەم قىلىدۇ؟ باشقا چوڭ-چوڭ خەلقئارالىق فوند جەمئىيەتلەر نېمە دەپ ياردەم قىلىدۇ؟ چۈنكى بىزگە ئىشەنگىنى ئۈچۈن. قالغان گەپ قالغان يەردە قالىدۇ. قۇرۇلتاي رەھبەرلىك ھەيئىتىنىڭ ئۆزىدە، ئىچىدە قالىدۇ. سىرتقا ئاشكارىلانمايدۇ. باشقىلاردەك داۋراڭ سالمايمىز، سازايى قىلمايمىز، بىر نان تاپساق داپ چېلىپ. فېيسبۇكتا ئۇ يەر بۇ يەر رەسىمىمىزنى تارقىتىپ. قىلغان ئىشىمىزنىڭكى يا بىر جىق بولۇپ كەتسە 10دىن بىرنى، بولمىسا 20دىن بىرنى خەلقىمىزگە دەيمىز. قالغىنى مەخپىيەتلىك بولۇپ قېلىۋېرىدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردە مەيلى فوند جەمئىيەتلىرى بولسۇن، مەيلى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى، يەنى ئۇيغۇر مىللىي ھەرىكىتىنى قوللاۋاتقان خەلقئارا كۈچلەر بولسۇن، ئىشەنگىنى ئۈچۈن بىزگە ياردەم قىلىۋاتىدۇ ۋە بۇ يەردە بىزنىڭكى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ۋەكىللىك سالاھىيىتىنى بۇ يەردە ئېتىراپ قىلىپ، بىز بىلەن دىيالوگ قۇرۇۋاتىدۇ. خوش، ئەزىز قېرىنداشلار، مەن تەشكىلىي مەسىلىلەر ھەققىدە مۇشۇنچىلىك دەي. بىرازدىن كېيىن سوئال-جاۋابلار باركەن. ئۇ ۋاقتىدا سوئالىڭلار بولسا دەرسلەر. مانا ئەزىز قېرىنداشلار، مەن بايا دەپ ئۆتتۈم. بىزنىڭكى 50گە يېقىن قۇرۇلتاي تەركىبىدە تەشكىلات نېمىلىرىمىز بار دەپ. مەن ھازىر تەشكىلات رەئىسلىرىنى سىلەرنىڭ ھۇزۇرۇڭلاردا قايتا بىر شەرەپلەندۈرەي دەپ سەھنىگە تەكلىپ قىلدىم. ئەگەر تەشكىلات رەھبەرلىرىنىڭ ئىچىدە مەن سۆز قىلىمەن، ناھايىتى قىسقا، يۈرەك سۆزۈمنى قىلىمەن دەيدىغانلار بولسا قىلىڭلار. ئابلىكىم، ئۇيغۇر تەتقىقات مەركىزىنىڭكى دىرېكتورى، مەرھەمەت. ئەسسالامۇئەلەيكۇم، مۆھتەرەم قېرىنداشلىرىم. مەن باشقا گەپ قىلماقچى ئەمەسمەن. پەقەتلا ئۇستازىمىز قەھرىمان غوجامبەردىدىن 2012-يىلى قۇرۇلتايدا خىزمەت ئالماي تۇرۇپ، قۇرۇلتايدىن ۋاز كەچمەستىن ماڭغانلىقىدىن ئىبرەت ئالغان بىر كىشى. ئۇستازىمىز روزمەمەت ھاجىمدىن ئىبرەت ئېلىپ، قۇرۇلتاينىڭ ئىچىدە خىزمەت ئالمىساممۇ، بۇ مېنىڭ ئاشىقىم. بۇ ئاشىق مەندىن خاپا بولۇپ قالسىمۇ، مەن ۋاز كەچمەيمەن دەپ، ئەتراپىدا ئايلىنىپ، بۇنىڭ قىلىدىغان بىر خىزمەتلىرىنى قىلىپ كەلگەن بىر كىشى. بىلگىنىڭلاردەك، بۇ ئولتۇرغان تەشكىلاتنىڭ رەھبەرلىرى قۇرۇلتاينىڭ مەركىزىدىن ئالغان قارارلارنى، ئەمەلىي خىزمەتلەرنى ئىجرا قىلىشتا ئېتىبار، ئابرۇيغا كىرمەستىن ئەپ بارغان پىداكار قېرىنداشلار. بىزمۇ شۇنىڭ قاتارىدا بىر. بۇ داۋا بىزدىن چوڭ داۋا. ۋە مەن بۇدا ۋەكىللەرنىڭكى پىكىرلىرىنى ئاڭلىدىم. نۇرغۇنلىغان پېشقەدەم تەجرىبىلىك ئىنسانلار بۇداقى قۇرۇلتاي ھەيئىتىگە نامزات بولماپتۇ دېگەن. مەن سىلىگە شۇنىڭغا سۆز بېرىمەنكى، دوستۇم دولقۇن ئىسا بىلەن 28 يىلدىن بېرى ئىنقىلاب قىلىپ، مۇشۇ ئەتراپتا يۈرگەن قېرىنداشلىرىمنىڭ ھەممىسى ھېچ يەرگە كەتمەيدۇ. مەن 10 قېتىم بۇ قۇرۇلتاينىڭ ئەتراپىنى پىقىرىغان بولسام، بۇلار 100 قېتىم پىقىرايدۇ. بىز ھېچ يەرگە كەتمەيمىز. قۇرۇلتاينىڭ يېڭى رەھبەرلىك ھەيئىتىنى قوللايمىز، قۇۋۋەتلەيمىز، ياشلارغا پۇرسەت بېرىمىز. بىز بۇ داۋانىڭكى ئىنشۇرانس دەمدۇق، ستراپكىسى. ھەر قاچان كۆزىمىز بۇنىڭ ئىچىدە. ھەممىڭلارنىڭكى ئەمىن بولۇشۇڭلارنى، كەلگۈسىگە ئۈمىدلىك بولۇشۇڭلارنى تەلەپ قىلىمەن. قۇرۇلتايغا نامزات بولغان پۈتۈن قېرىنداشلىرىمىزنىڭكى ئارىسىدىن تالانتلىق، پىداكار ئىنسانلارنى سايلىشىڭلارنى رىجا قىلىمەن. ھەممىڭلارنى ئاللاغا ئامانەت قىلدىم. رەھمەت. رەھمەت، ھۆرمەتلىك ۋەكىللەر. تەشكىلات رەھبەرلىرىنىڭ ئىچىدە، مەسىلەن، بايا دەپ ئۆتتۈم، قېرىنداشلار. بۇ تەشكىلاتلىرىمىزنىڭ ئىچىدە پەقەتلا ئۆزى تۇرۇۋاتقان دۆلەتلەردە ئەمەس، بۇ رەسمىي بىر خەلقئارالىق مەركىزىي تەشكىلاتلار قىلالمايۋاتقان ئىشلارنى قىلىۋاتقان تەشكىلاتلىرىمىز بار. قاراپ بېقىڭلار، مەسىلەن، مۇشۇ خىزمەت دوكلاتىغا قارىساڭلار، ھەممىسىنىڭ خىزمەت پائالىيىتى بار. ئامېرىكا ئۇيغۇر بىرلەشمىسىنىڭ خىزمەت دوكلاتىغا قاراپ بېقىڭلار. يا، بۇ خېلى، خېلى مەركىزىي تەشكىلاتلارمۇ قىلالمايدىغان ئىشلار. ئۇيغۇر ھەرىكىتى تەشكىلاتىغا قاراپ بېقىڭلار. بۇ دۆلەت ھالقىغان، خەلقئاراغا يۈزلەنگەن بىر تەشكىلات. قارىساڭلار، ھېلى ياۋروپادا، ھېلى شەرقىي جەنۇبىي ئاسىيادا، ھېلى پاسىفىكتا، ھېلى ئامېرىكىدا. يەنى پۈتۈن دۇنياغا ئېچىلىۋاتىدۇ ھەم دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ يۈكىنى، خەلقئارادىكى يۈكىنى، پائالىيەت يۈكىنى يەڭگىللىتىۋاتىدۇ. ھەم قۇرۇلتىيىمىزنىڭكى بۇ خەلقئارا سەھنىلەردىكى پائالىيەتلىرىنىڭكى جانلىنىشى ئۈچۈن مەيلى ئۇيغۇر ئامېرىكا بىرلەشمىسى بولسۇن، ئۇيغۇر ھەرىكىتى تەشكىلاتى بولسۇن ۋە ياكى ئۇيغۇر كىشىلىك ھوقۇق قۇرۇلۇشىنىڭكى دىرېكتورى ئۆمەر قانات، جىق بايا تۇرۇۋالغاچقا چاقىرىمەن دەپ. شۇڭا بۇلارنىڭكى قىلغان پائالىيەتلىرى ئەمدى ھەقىقەتەن ئادەمنى غۇرۇرلاندۇرىدۇ. باشقا تەشكىلاتلارمۇ شۇ، مەن بىر-بىرلەپ ساناپ ئۆتمەيمەن. خىزمەت دوكلاتىنى بىر قايتىپ بارغاندىن كېيىن ياكى كەچلىدە ئوبدان قاراڭلار. بۇنى كۆرگەنسېرى بۇ تەشكىلات رەئىسلىرىمىزگە بولغان ھۆرمىتىڭلار تېخىمۇ بۇنىڭدىن كېيىن كۈچىيىدۇ. بىز بۇلاردىن ئايرىلالمايمىز. بىز بۇلاردىن ئايرىلساق، بىزمۇ قۇرۇلتاي بولۇپ، مەۋجۇت بولۇپ تۇرالمايمىز. شۇڭا بۇ يەردە ھەممىڭلارنىڭ ھۇزۇرىدا تەكرار-تەكرار سىلەرگە ۋاكالىتەن، پۈتۈن قۇرۇلتاي ۋەكىللىرىگە ۋاكالىتەن بۇ پىداكار تەشكىلات رەھبەرلىرىمىزگە رەھمىتىمنى بىلدۈرىمەن. گەپ قىلىدىغانلار، پىكىر قىلىدىغانلار بولسا، پىكىر قىلىڭلار. مەرھەمەت، ئاۋسترالىيە ئۇيغۇر جەمئىيىتىنىڭ مۇئاۋىن رەئىسى گۈلمىرە ئۇزۇن. ئەسسالامۇئەلەيكۇم، بارلىق ۋەكىللەر، رەھبەرلەر. مۇشۇ تەشكىلاتلار رەئىسلىرى، تەشكىلات باشقۇرغۇچىلىرىنىڭ ئارىسىدا ئاۋسترالىيە تەڭرىتاغ خانىم-قىزلار تەشكىلاتىنى ئۇنتۇلۇپ قالدى. بىراز ھاياجان بىلەن، چۈنكى بۇ تەشكىلاتتىن ئادەملىرىمىز كېلەلمەي قالدى ئاۋسترالىيەدىن. شۇنى قوشۇپ قويۇشنى لايىق كۆردۈم. شۇ تەشكىلاتىمىزمۇ بىز بىلەن بىرلىكتە قولمۇ قول، يەڭمۇ يەڭ تۇرۇپ خىزمەت قىلىۋاتىدۇ. ئۇلارغىمۇ مۇشۇ يەردە رەھمىتىمىزنى تەڭ بىلدۈرۈشنى خالاپ قالدىم. رەھمەت. رەھمەت. يەنە باشقا تەشكىلات رەئىسلىرىدىن پىكىر قىلىدىغانلار بارمۇ؟ يۈرەك سۆزىڭلارنى ئىزھار قىلىدىغانلار بارمۇ؟ ئاڭلايلى. ئەگەر بولمىسا، مۇشۇ يەردە يىغىشتۇرايلى. سىلەرگە تەكرار كۆپ رەھمەت. ئىنشائاللا، يەنە تېخى بۇنىڭدىن كېيىنكى بۆلۈملىرىمدە، بۆلۈملەردە سىلەرنىڭ سۆز قىلىش نېمەڭلار بولىدۇ.